لكم نحن غنيهم እግዚአብሔር ቅዱስ አምላክና አብርስ ጊዜና ጊዜ አብርስ አድሜና አድሜ ሂቦ ሰሪሕና ናብራና ከነካይድ ወፊርና ከናቱ እዚ ሓለፈ ሰሙን ብሙሉእ ጥዕና ሓልዩና እሞ ሕጂ እውን ንዕኡ ከነመስግን ቃሉ ክንሰምዕ እዛ ቅድስት ቤተ ክርስቲያን ዝኣኻኸበና ሕጂ እውን እግዚአብሔር ደጊምና ነመስግኖ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን። አራይ በዓር ቤተ ክርስቲያንና ሁሉ እትገብሮ አገልግሎት መዘከርት አለው፣ በዓል አለው፣ ክብረ በዓል አለው። ክብረ በዓል ድበሃል ኣብ ዓመት ዝኸብር እዩ። ወርሒ በዓል ድበሃል ከዓ ኣብ ወርሒ ዝኸብል እዩ። ስለዚ ሎሚ ክብረ በዓል ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም እዩ። እዚ ዕለት እዚ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ብክልተ ነገር ይበዓል። እሱ እንታይ እዩ? ከምቲ ኣቀዲሙ ብነቢይ እግዚአብሔር ዝበለና እስመ ሃረያ እግዚአብሔር ለጽዮን ወአብደራ ከመ ትኩኖ ማህደሮ። እግዚአብሔር ንጽዮን መሪፅዋ መሕደሪኡ ንክትኮኖ ዛቲ እቲ ምዕራፌ ለዓለም ኢሉ መወዳቱ እዚኣ ንዘለዓለም ዓለም መዕረፊት እያ እዩ። እዚ ቃል እዚ ቅዱስ ዳዊት ብትንቢት ክዛረቦ ከሎ ኣቀዲሙ ቅድሚ ልደተ ክርስቶስ ነዊሕ ዘመናት ነይርዎ። ስለዚ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ብትንቢት ነቢያት እናተነግረት መፅያ እያ። ምክንያቱ ከምዚ ሕጂ ኣብ ዝማሬ ክሰምዕዎ ዝፀናሕኩም ጽላት ዘሙሴ ዕፀ ጳጦስ ዘሲና ጸናጽል ዘውስተ ልብሱ ለአሮን ካህን ኢሉ ቅዱስ ኤፍሬም ኣብ ቅዳሴ ማርያም ኣቐሚጥዎ ኣሎ። እዚ ማለት እንታይ ማለት እዩ? ልከ ሙሴ ኣብ ደብረ ሲና ካብ እግዚአብሔር ጽላት ተቐቢሉ እዩ። እታ ጽላት እቲኣ ከዓ እታ ጽዮን ትበሃል እታ ፀግዒ ክትኮኖም ደቂ እስራኤል ተዋህበት እያ እሞ ጽዮን ማለት ፀግዒ ማለት እዩ። ፀግዒ ማለት እዩ። ፀግዒ ናይ ኩሉ ናይ ክርስቲያን ከዓ ኣዴና ቅድስት ድንግል ማርያም እያ እሞ በፀግዒትና ካብ ኮነት ኣዴና ቅድስት ድንግል ማርያም ብጽዮን ክምስላ ከሎ እታ ሙሴ ተቀበላ ኣብ ደብረ ሲና ጽላት እያ። ጽላትን ታቦትን ክልተ እዩ። ጽላት እቲ ውሽጢ ታቦት ዝቕመጥ እዩ። ታቦት ግን እዚ ቆይሙ ዘሎ ንሪኦ ዘለና እዩ። እቲ መፀሩ ናይቲ ጽላት እዩ እሞ ስለዚ ኩሉ ሻዕታ ታቦተ ህጉ ብካህናት ሕፅርቲ ብመንፈስ ቅዱስ ከዓ ክልልቲ ኢሉ ቅዱስ ያሬድ ዘሚሩላ ኣሎ። ስለዚ እዛ ጽላት ንሙሴ ዝተዋህበት ከመ እያ እንተበልና ደቂ እስራኤል ብናይ ሕጊ ኣምልኮ እዮም ዘምልኽዎ ነይሮም ንእግዚአብሔር። ቅድሚ ንግብፂ ምስዳዶም ይኹን ድሕሪ ንግብፂ ምስዳዶም ወይ ከዓ ካብ ግብፂ ምስ ወፁ እውን ንእግዚአብሔር ብሕጊ ልቦና እዮም ዘምልኽዎ ነይሮም። ነገር ግን ካብ ግብፂ ምስ ወፁ እቲ መከራ ምስ ፀንዐ ሙሴ እውን 40 ለይትን 40 መዓልትን ኣብ ደብረ ሲና ወፂኡ ምስ ጾመ ንኣሮን ታቦት ግበረልና ጣዖታት ግበረልና ቅድሜና ዝኸዱ ዝረአዩ ኣማልኽቲ ኢሎሞ። ስለዚ ኣብ ዝረአ ኣምላኽ ክሰግዱ ስለ ዝደለዩ
اتزرير أملاخ سلزنعقو تاوت كيروم كسوك دسانيهم اكزيابير كن زخلو نقر فليتو نموسيه صلات دك إسرائيل زملخلو أنا حدير زملخلو أسمعت اكزيابير تسعفو كل صلات هيبوه انت ورد حجي أتوم دك إسرائيل أبطاوت كسوك دسانيهمو موسيقى حريقو نتتاوت بتصلات جردو عبد شيرو نتوم دك إسرائيل كان كلهم كابتي ورقي تاشون بس بيتوستيوم كلهم أتوم فقرة عوض زلوم أبقصهم لم توسيوم بدرزي عندنا خيدو بعار حجي بعلقها كبر كنت أمني خمتن أنا الكبر قوة يركا وقرمو بإيديك صحفني يلو إكزيابير دعار كنت أمن وغيرو خيدو إكزيابير كا صحيف اللو نتن صلات بدحرزي نايدك إسرائيل مملخن مسجدن كوينو دونكوان جيرو مابتو دونكوان أتوم كانت نعو عطنو نعو يقلبلو نعو مبرات يقربو ينورو نيروميهم بخمسخ نبرك الله كساب كاين إلي بزيحو إلي كلتا دقو كانت نيرومو دعار أتوم إزبت عكيوان مسواتي ناويهم زعرقو نيروم في سلحاتيات زبال ويسلا بدل زبال مسواتي بقي عديو زراب عديو تايو سوانا يقول يعرقو نيروم أتوم دك إيه لكن أتوم إزبي مسواتي زغاون إنسي ساعدوك مسوخلو إذناتكم مسواتي بقوع يكونن نحن اللو ناسو بحاد إذناتكم هاقنا مو غنزب وسيخون كابتنات ناوسو قويلهم قدامي بدل زيرو كلاي بدل اتمسواتي قنا كي بسالة خلو سلسة عفو كم زمسك أرناي سقا مقلب نمثل نيرو بوء اتيو اتليك كانت بوء تتعزي يوصل نيرو اليوم كن كي بسالة خلوه مزيو وزنو قدفو دو مفسس سبحو دما يتيس سبحي يحرر كاود هريو الحمد لله كنت وستلوهم بحيلو كابتستاي وستو خوينم كالاي بدل خوين سالساي بدل انتا قوري جميروم نتنا ومسوعي غير زمتانستون كقاسة سوون جميروم بتحريتي حزبي بزو حقلهم ريمو نيالي نجيروه إلى عادة كي يقدفو زكزيابير تبايسكا عراقي لن مصر تبايسكا كن زيابير عركا كايو وموست قبروا دلهم سي قدفو اي كون نيو إلو تزاريبوه سموهون اي كالو بدهرزي أبتبوتا حانتي هانا دساوي التبال تسألني را رئيوانيرو بزعبا مسلايقا كامرت اللي بتسألس لزنبرت أتقالي معاسين قد فك السخران كيلوا أبوي سخرتي كون حزنتي أمبري لاتو بداريو اكزيابير فقادو خينو وديه بوا ساميئل إلى سويعتو أبسلس عمتو ساولي نتي إلي باتو أب أقرون ناتا ماري أبيو أبس بونغو أسي ودي اكزيابير سويع وليتي أبيت أبو يلو نفسه ميل كينو نفسه كينو أبيلي سأقول سنقصيو إيه تهون كاز ودي سويع كاني أيتوا أقوان كده دكسلو عندنا سامويل كل تدقي مقال أنت خوينو نايزابير مخاني في اللتيو ويناي ملاك مخاني في اللتيو سامويل عندنا سويع كان نقوينو وأنا سأسوي أقوان كده دكس نقرقن حجين تدا سويعكا تعاتيكا تنبركيكا بل قويتا يسمعك اللغو باللومو تنزي نقرك عند نقرك يتتفلن نقرن تدريف كان لك رقمك عينو حرى عينو هم تازبولو كيرو كيدو
ሳሙኤል ሳሙኤል ይልወም ቀደሙ አቤት ጎይታይ ሰምዓካ አለሁ በል ይልዎ ጥፋት ደቅ እስራኤል ነጊርዎ ሞት ኤሊ ነጊርዎ እታ ታቦት አምላክ እስራኤል ጽዮን ስትማረክ ፍልስጤማውያን ከም ምዃና ነጊርዎ ድሓር ይህ ኢልዎ እወ መጺኡኒ እንታይ ልካ ከምዝን ኢሉኒ ደቀይሲ ኢለዮም ኣይሰምዑንን ባዕሎም ፈልጡ ግን እታ ከቤለላ ዝነብር ታቦት አምላክ እስራኤል ጽዮን ከመይ ጌራ ትማረኽ ኢሉ ዝኾነ ኮይኑ ኣይተረፈን ኩናት ገጢሞም ምስ ፍልስጤማውያን ኩናት ምስ ገጠሙ ተሳዒሮም ደቂ እስራኤል ቀደም ስቲ ሓይል ኣለና ነይታ ታቦት አምላክ እስራኤል ጽዮን ኢና ሓይልናን ፀወና እንነበረት እምበር ኣብ ፅዋሕ ኢሉ ተባሂሉ እታ ታቦት ክትከይድ ከላ እቶም ካህናት ክኸዱን ኣይግድን እዩ ሕጂ እቶም ካህናት ከይዶም ኩናት ቀፂሉ እቶም ካህናት ክልቲኦም ኣብቲ ኩናት ሞይቶ ተቐሲፎም እታ ታቦት አምላክ እስራኤል ተወሲዳ ተዘሚታ ፍልስጤማውያን እቶም ኣረማውያን ወሲዶማ ብድሕሪ እዚ ደቂ እስራኤል ተባታቲኖም ካብኡ ሃዲሙ ዝኣተወ ሓደ ነይሩ ኤሊ ከዓ ኣብቲ ኣፍ ደገ ኮይኑ ወለ ክሰምዕ ይፅበ ነይሩ መን ኢኻ ኢልዎ ኣነ መንስኻ ኣነ ትማሊ ካብዚ ኩናት ሃዲመ ዘምለጥኩ እሞ ከመይ ኮነ እስራኤል ተሳዒሮም ኣይሓዘነን ደቂኻ ኣፍኒንታ ፊናስን ሞይቶም ዝሕሸሎ ምግበሩ ኣነ ኢለዮም ሰምዑንን ስለ ዘይሰምዑኒ እግዚኣብሔር ቀፂዕዎም ታቦት አምላክ እስራኤል ከዓ ተማሪኻ ምሰሎ ካብቲ ዝነበሮ መንበር ወዲቑ እቲ መሰንገሊኡ ናብቲ ከብዱ ኣትዩ ንገዛ ርእሱ ሞይቱ እቲ ኤሊ ትካህን ተዓቢ ብድሕሪ እዚ እታ ታቦት ተማሪኻ ንእስራኤል ምስ ከደት 7 ወርሒ ምስ ገበረት ኣብቲ እንዳዳጎነ እትዮም ኣብቲ ናይ ጣዖቶም ቦታ ነቲ ጣዖት ኣውዲቓ ኢዱ ንበይኑ እግሩ ንበይኑ ርእሱ ንበይኑ ብትንትን ቢላቶ ሓዲራ ድሓር እዚኣ ኣማልክትና ሴራትና እንታይ ክንገብራ ኢና ኢሎም ተኣኪቦም ሞታይ ዳ ንግበር ነግዕዛ ብሓደ ቦታ ኢሎም ኣግዒዞማ ኣብኡ ምስ ከዱ ከዓ ሕበጥ ገይሩ ነቲ ሕማም ወዲዎም ኣብ ካልእ ቦታ ከዓ ኣግዒዞም ከምኡ ናመሰለ ነገር ፌራ መፂእዎም ብድሕሪ እዚ ናቶም ጠንቆልትን ናቶም ካህናት ኢና ዝብሉን ኣኪቦም እንታይ ንግበር ኢሎም እዚኣ መባእ ጌርኩም ንዓዳ እንተዘየፋዲኹማ ካብዚ ኩሉ መከራ ክትሕሉ ትኽእሉ ዲኹም ተባሂሉ ክልተ ሓራሳት ላም ገይሮም ኣርዑት ቆሪኖም ሰረገላ ገይሮም ንዓ ኣብኡ ቀሚጦም እቲ ወርቂ ሕበጥን ወርቂ አንጭዋን መስልን ኩሉ ኣኪቦም ኣብኡ ገይሮም ናቲ ክትዋሃቦ ዘለዋ ነዚ ገይሮም ኣፋንዮማ ታቦት አምላክ እስራኤል እተን ሓሕጀና ከይደን ኣብ ቤት ሸሚሽ በፂሓ ኣብኡ ዓፃዶ ፀኒሖም እንተረኣዩ ታቦት አምላክ እስራኤል እግዚኣብሔር ምሕረቱ ሂቡና ታቦትና ተመሊሳትና ኢሎም እቶም ሰባት ነተን መስዋዕቲ ገይሮመን ነቲ ናተን ዝነበረ ሰረገላ ድማ ንዕንፀይትን መስዋዕቲ መዕረጊ ገይሮሞ ኣብኡ ይነብራ ነይረን ካብኡ እታ ታቦት ኣብ እስራኤላውያን ተመልሰት እዚ ብእግሪ ሓጢኣት ዝኾነ 50,000 30,000 እግረኛ ብሰንኪቶም ካህናት ብሓጢኣቶም ካህናት ሞይቶ ክቡራን ህዝበ ክርስቲያን ካህን ተተጋጊው ህዝቢ ለኪም እዩ ዝጠፍእ ሕጂ ዝብዓድና ዘሎ ከምኡ መስል እቶም መራሕቲ እናዘቐመጥናዮም ኣብቲ ቦታ መራሒኦም ኣሲሮም ህዝቢ ድማ ይበታትኑ ኣለዉ እግዚኣብሔር ከዓ ተዓጊሱ ሕያወት ሰባት ተድልዮምና ናይ ብሓቂ መቕሰፍቲ ክኽእል እዩ እዚ ከይከውን ግን ንሕና እንታይ ክንከውን ኣሎና ንእግዚኣብሔር ኣምላኽ
كنسمرو نجزيابير أملاخ كنكتلو نجزيابير أملاخ كنسعبو نجزيابير أملاخ كنسمرو نبت جزيابير أملاخنا كنمهلل علنا بلبغ نتعاس علنا كم تمسبنا نويت تعيسهم معرض ورد لهم أتي أبرسيهم أنت تيوزنا بلا معاد كابوم تاليو نابكال الزخدة نساتهم كا عرفت تزرقوا نحن معرض كنرك تعدناهم كتم محار انتقينا كل جزيان جزيابير كابل لبي نلمنو خلنا بفقري كل منو خلنا بصوم مسؤولات كل منو خلنا بتحتنا كل منو خلنا بفريق جزيابير مغنياتو مس جزيابير مهلاونا زرقا قصلنا نسيو ويتانا من عينان إيس كريستوس أما والا سبكتو انتايلو تزاريمو أونجيل يوحنس مراب 10 مشتفق دربعته أنا مسحاتكم نسخاتكم ون مساي أنا مسحاتكم نسخاتكم ون مساي مسانا خون انت وينا مسوون كونا لنا أنا سلازي نكزيابير أملاقنا مسانا نخون نحنا لما مسوون نكون اتنا عززلنا تأزاز كنقبر كنكئل علنا ورديلون تايلو أنا وندوينين ساتكم قاعد جنافريهم يلو أتي جنافر أبتو وندوينين تليو فريخ فرغ يليو انت توري سوغن حاوم دات تريكو إنو آيتك منيو مو كافتو كندنا كافت أنا مساهم يزبلنا دلو أملاخنا تفلينا خينه اللو سونتنا المرمر اغزيابير أملاخ محرتو خبز عنا قابز مزل معاث المكران كسورنا اغزيابير مغنياتو أو علمنا كل نجار ما مهارة صحيفيه بقوم بعينهم بقولنبر تاريخيه سلازي اغزيابير أبانا حادر نسيون مريض هو محلري أختكونا نزل على ما بخنبر إلويو سيون كل حجي اغزيابير أبانا حادر وخند نبر سموه من مسكرو أمانويل سبن أملاخن اغزيابير مسانا زميل تركم زلو ويمو اغزيابير مسانا اللو نحن مسوون كون دما تزازون في السمي قبانا اغزيابير سلغالاتو تمسكنا يخون أبزي أتطوخ بلياني الغدو ورب استقرنا يسمعونا اللو انت دبلو دلو مغنياتو أفيد زارك اللبن بسم آبن ولدن منفس قدوسن عدام لا آمين أمين كان يفهم رجملات الله وحنسا يقرأ تامكم بو كمان كان يخن عند غنيهم عند حبير تاعتها مصحف أبو الله داشت دانيرنا حنا 4 أشياء راح يجيكن بهاجر سبكت نتيم يورد نفس على صور دومو بثلاثة شيء لزولو مصحف أبو حجي كبر 24 نفس على وريد الله سلازي كلها أفتحتي الله كلنا خنجز مالتي قال ما تحساسب زلنا نتايو أفتحتي ممهران الله منسيات الله لازم قول عزوكو وي تم دلكم مسخن حزوم مسخن حزوم لعدن تحتنا عقرقر زولو يأتو وطلو ما حد يمزلو سلازي بجاهاتكم دكخن وين دحرتكن تحت وسيتكن تحت خفاف بلوم أمره ويكا أبزيان دحرت حزام كيكا أبزي حزوم تم تمهار انت عقرقر قولنا لو ياي مهارو ويكا أختين دا قورو لعدن تحتن اندا قويو
ስለዚህ ሓደራ በጀኻትኩም ስለዚህ ተንቆልዑ መሃር ተደሊኹሞ ተሓቲ ምስ ተመሃራን ሓንሳብ ኮፍ ኢልኩም ከዓ ረእይዎም ድርብያ ቢልኩም ናብዚኣ ክፋይ ተብሉ ሕጂ ኣብ ደገ ኮለል ዝብላ ዘለዋን ህፃውንቲ ኣለዋ ስለዚ ማዕፆ ክፈት ክወፃ ደልያ ኣለዋ ግን ኣበይ ኣለዉ እቶም ኣቤላታት ኣበይ ትቦ ሓዝዎም ደቅኹም ስለዚ በጃኹም እዚ ንኩልና ምትረባር ናይ ግድና ድላይ ስለ ዝኾነ ይቐኒየለይ እዛ መፅሓፍ ካብ 40 ናብ 30 ወሪዳላ ማለት እዩ ስድራቤት እግዚአብሔር ከመይ ቀኒኹም ሓንዶ ቀኒኹም ሕልፍ ክንብል ኢልናችሁም ድኺምኩም ትመስሉሎም ማለት ሓንዲኹም ገረም ህራይ እንታይ ምዕራፍ ኢና ዘለና ምዕራፍ 6 እንታይ ምዕራፍ እንታይ ኣየናይ መፅሓፍ ሉቃስ ወንጌል ሉቃስ ምዕራፍ 6 ክጅምር ከሎ እንታይ ጀሚሩ ዝበሉ ጎይታ እንታይ ናይ ጎይታ ናይ ሰንበት ኣይኮነን ከማያት ክጅምር ሰንበት መዓልቲ ይብል ቀፅሉ ድህሪ ብማእከል ግሩ ክሓልፍ ከሎ ደቀ መዛሙርቲ ተሓገብሩ ጀሚሮም ሸዊት ቀንጢቦም ተሓገብሩ ጀሚሮም እንታይ ኣትብል ተፅሕፍቲ ሓስዮም ክወስሙ ጀመሩ ሽዑዑ መን እዮም ከሲሶሞም ሊቃውንትን ፈሪሳውያን ኣይኮነን መፅኦም እንታይ ኢሎም ሓይቶም ብሰንበት ክግበር ዘይግብኦ ነገር ንምንታይ ይገብሩ ኣለዉ ኢሎም ሓይቶሞ እንታይ ኢሉ ጎይታ ዳዊት ዶ ብመዓልቲ ኢየሱስ ዳዊት ንሱ ነቶም ምስኡ ዝነበሩ ምስ ጠመዩስ ዝገበሮ ናብ ቤት ኣምላኽ ከም ተኣተዎም እሞ ብጀካ ንካህናት ጥራይ እምበር ንምብልዑ ተገበአ እንጌራ ምርኣይ ወሲዱ ከም ዝበልዐ ነቶም ምስኡ ዝነበሩ እውን ከም ዝሃቦ ምስ ኳዱ ኣይንበብኩምን ኢሉ መለሰሎም ሰብ ጎይታ ሰንበት እምበር በሎም ይብል እዚ መልሲ እዚ ምስቲ ናይ ሰንበት እንታይ ይራኽቦ እሶም ዝሓጥዎ ዘሎ ብዛዕባ ሰንበት እሱ ዝነግሮም ዘለካ ብዛዕባ ዳዊት ኣብ ቤት ማረስ ኣትዩ ዝበልዖ ዘሎ ነገር ሰንበት እያ ንሰብ ተገልግል ዘላ ፅቡቅ ጎይታ ዝነቐፀ ኢድ ከም ዘሕወየ ትቕፅል ድሕሪኡ ሽዑ ካብኡ ሓሊፉ ብካልእ መዓልቲ ሰንበት ካ ይብል ኣይኮነን ብካልእ መዓልቲ ሰንበት ካ እዩ ዝብል ሽዑ ናበይ ከይዱ ናብ ቤት መቅደስ ከይዱ እንታይ ይገብር ነይሩ ኖ ይምህር ነይሩ እዩ ዝብል ክምህር ከሎ ኣብ መንጎ እንታይ ረኸቡ እንታይ ነይሩ ኣብኡ ሓደ ሕሙም ነይርዎም ኢሉ ዝነቐፀ ሰብ ነይሩ ፈሪሳውያን ጸሓፍትን ይፅበይዎ ነይሮም ይፀናፀንዎ ነይሮም እንታይ ክገብር ብመዓልቲ ሰንበት እንተሕወዮሲ ኢሎም ይፀባፅቡ ነይሮም ይፅበይዎ ነይሮም ክገብር ከም ዝኾነ ስለ ዝፈልጥዎ ሽዑ እንታይ ዝብል ነታ ፅሕፍቲ እንታይ ኢላ እንታይ ትብል ኣብ ልቦም ዘሎ ነገር ፈሊጡሲ እንታይ ገይሩ ነቲ ንቁፅ ኢዱ ነቲ ኣብ ማእኸል ደው ኣቢልዎ ሽዑ ሕቶ ሓቲትዎም እንታይ ኢሉ ሓቲቱ ብመዓልቲ ሰንበት ፅቡቕ ምግባር ዶ ወይስ ፎ ምግባር ድሕሪያ ትቕፅል ኣላ ሓንቲ ንነፍሲ ምድሓና ዶ መቕታል ሕጂ መዋጥር ይሰይድሎም ኮሽን ማርክ ያ ንዕዖ ክምልስዋ ዝኽእሉ ሕቶ እያ ግን ኣይክምልስዋ ካ ኣይክእሉን ምክንያቱ ካሊኦም ዝዛረቡ ዘለዉ ሰብ ሽዑዑ እንታይ ገይሩ ኢድካ ልዕል ኢሉ ንሱ ከዓ ሓሳቦም ፈሊጡ ነቲ ኢሉ ዝነቐፀ ሰብኣይ ተንስእ እሞ ኣብ ማእከል ደው ኣሎ ንሱ እውን ተንስኡ ደው በለ ብድሕሪኡ ኢየሱስ ብሰንበት ፅቡቕ ምግባር ዶ ወይስ ክፉእ ምግባር ንነፍስስ ምድሓና ዶ ወይስ መቕታላ ኢሉ ኣሓተኩም ኣለኹ በሎም ናብ ኩሎም ድማ ግለፅ ኢሉ ረኣዩ ቸክ ገይርዎም ማለት እዩ መልሱሉ እንደማይ መልሱሉ ንፅበ ኣሎ ድሕሪኡ ንሱ ድማ ከምኡ ገበረ እንታይ ነቲ ሰብኣይ ኢድካ ዘርግሕ በሎ ንሱ ድማ ከምኡ ገበረ እታ ኢድ እውን ሓወየት ንሳቶም ግና ኣዝዮም እንታይ ገበሩ ነደሩ እንታይ ኮይኖም ዋይ ኣብ ሰንበት መዓልቲ ምፍዋሱ ንሰንበት ደፊርዋ ኢሎም ነጊርዎም እኳ እዩ ሰንበት መንቲ ሰብ እያ ሰብ ጎይታ ሰንበት እዩ ኢሉ ክነግሮም ፀኒሑስ
أكاد سنبت يوم تخصوص الله حجراي ندروا أنت قبلوا خاطي سنة تحريو حزو خاو جميرة كما خرج جميرة هالحدم كما خرج جميرة دحريو تاع تقتل دحريو عسر تخلتها هواريات يا ممرات مزيان شو إذا ما عسر تخلتها هواريات أسماءهم تذكرهم اليوم سكان قرني سمون نو سمون بعلوسي بيتروسي أكونه شعور كلتها حواتني روما زب ديوس لته دحركا يوحنسن يعقوبن أكونه دحر ماتيوس من زنبرة شمو ماتيوس نو ماتيوس بعد ما يزارك تاني ماتيوس مني كرات زنبرة من نو يو ماتيوس ده كرات نيروش صحابني لو قدام أفتح حلفة معرف من يشمو نيرو لوي إلي ماتيوس لوكاس يوحنس بطرس بطريرموس دابري قتل كلما كسر كمان ببوه ويتابع الحمامات كم دحريو بزوحات حمام زلوا سوات نوام سيوم تنكفوا وندالينا بري بلا يكون نقول لهم دم أنت كبره فواسهم بتوم رخصة منافستي ساقيزنا برد ما حويو يبل بدحريو تعت مسا تمرت بزقنا هي مالتي بتمرت بزقنا أنا بلوز نقرأنا بيت كريستيان نايخران تمرتي يبال نايخران تمرت ويكا تمرت بزقنا يبال تاس حتى أنت أتبل نبرخ دايبة هنا كذب نبرخ دايبة أخبر حدرة أصلاً توم هسبا كلاتهم كتنكي ويدالي نوارو كاو حيلي وتسلز نبر نزل لو حوايم نسود ما نبدك أمزامرتنا تأمة تبرة أتوم لخاتات من قصة أملاخ مع خاتكم يا أمو سؤالي هو أتوم حجة تأميو كتساقوا يخب أمو لخاتات من تايو دخاتات بالمنفس بجنزة بايكونا أرتقداسينا نحداريوهم نهابتان بهابتو ندخادم ما بدخنتو أين حفوني يبل كم قبل يزخير دخاس لزقونس من قستام لك أتي ما تايكونا تام لزقونها من قستام لك ملكتوري ما تايكونا ندخا بهابتو ندخا بدخنتو نهابتان دم ما بهابتو أين حفوني لازم الشعور معانتي كلنا ببزق بركاية مالتي أتو بتتأميون تايو متماين تايو زعما منقص أملاح متمايو صدقي متمايو دحريو زقصل تباخيو زبلالو بخيات انتايو من انت حاتيات كامل كاي دحريو أب سماع عصبكم بزح خوني شعوبة تامعتي أباه قبلكم كتحقوسون يوم أتمها بتامات كنا حقوسكم وديهم ويهم ويلهم أتم تصقبات كتأميهم مو ويلهم تصقبات انتايو مسقاب انتايو متى بدحريو تقصد مسوا ما له بدحريو أكونه يأخذني مبان مقدار أتم حجي تسحقوا كتباخيهم نايتا عنتوي مبكاية تغلس زلا كل سبت صبوق انت تزارب لكم أبوات نبيات حسدكم يقبرون يا رام يا ماما ويلكم سلايخا مفكار بدحريو نفتا زخبرة أكله سلايخا مفكار أبوريك تاينيرو ما نزقبرك كم أبا خلاني رام عيننا عيننا إلا نقري يعني رايكونا أبا حدش كده عندنا بيت غيره نحاول خاطر إحنا خاطر فكرة تأسيسنا لا نحاول نطرح لنا نقول نطرح هنا يقول نسأل أين هم كي ترفع نسأل أين خي ترفع نقول نتحدى أخوينا أين وسأينا من هذا تو أبتا كله وزحنا كذي شفنا لا فدينا يقول بنصر كريانا خدينا نأخذكم تسمعوا جناب لكم عنهم سألهم أفكروا نسألهم صبوا قبروا أفكروا نسألهم لما تيجوروا صبوا قبروا ما نالهم سكبر أو حدش كده كنجبروا تواهي تأزيز ناينا تايتنا كنا فكرة راح زي كونس نسألون أنت هنجبر لهم صبوا كنجبر لهم نزرقكم تيجوروا الرقو ما أنت تم تصرفكم تيجوروا سأليو بر
عصفيتها يتملسوا زي وانجيل ماتيوس زارنا نيرنا قال كزي ابتناتنا ባህሊ ሓደ ግዜ ሓደገኛ ዝኾነ ነገር ኣሎ ጽቡቕ ጽና ሓደ ሰብም ዝኾነ ነገር ብስተናኸፈ ወይ ድማ ሓደ ሰብ መስሕረቆ ኣንቲ ሰይጣናዊ ዝኾነ ቃል ኣላ ኣብ ሰይጣን ካኮ ሰይጣን ይግድል ትብቃ ኣይኮነ ንባእስሲ ማዓልተኻ ሸጠብለሉ ከምኡ ግን ኣይተኣዘዝና ወንጌል ከምኡ ይዝዘናኒ ትጸልኣካ ነቲ ኣንጻር ናትካ ዝኾነት ብሰናይ ክትመልሰሉ ይዝህበና ማለት እዩ መትለኻን ዝወቕዓካ ተኻልይቲ እውን መለሰሉ ክዳንካ ንዝወሰደ ቀምሽካ ኣይትኽልኣዮ ንዝለመነካ ዘበለ እንታይ ግበር መሊስካ ኣይትድለን ንዝሃብካዮ ድማ ካብኡ መሊስካ ኣይትድለን ከምቲ ሰብ ትገብረልኩም እትደልይዎ ንዓክስኻትኩም እውን እንታይ ግበሩ ከምኡ ግበሩ ሓጣን ድማ ንዝፈትዎም ሲፈትዎም እሞ ንዝፈትውኩም ጥራይ እንተፈተኹም እንታይ ምስጋና ኣለኩም ስለዚ ክርስትና ካብቲ ካልእ ዓለም እንታይ ዝፈልዮ መስለኩም تخيل زي قبره نحن بحيل أملاك نقبره على من حتى تفكر كوينا نبى على فقر اللوان يكونه كريستيان كتكون كذا خادمة حيل أملاك بعدتي أو علم زلوا سر تفكر بخومينا هتسوينا كم ترى خن ما على سيكونس كابزا مدرسيا كابزا كايدا نزع علم زيا فليلنا خنا كنا برينا تسوينا مالتي صبغنا زقبر لكم ترى صبغ أنت جباركم تايم سكان لكم حتى هون تايجبريهم كم يجبريهم كفاديهم نتصبيوا ها أنت لا تحكم كذا أنت مسكنا لكم حتى عندما هم يجبريهم كنا غير صلاتهم أفكروا صبوا كأجبروا كتفديوا خي تتصبهم كأجبروا على كحو زابير نزي مسكنون نمنن زابير نمنن نزي مسكنون نحسمات أنت يجبري روح أبزام مدرسي آسي كل صدق سرحني كل صدق سرحني مش نقول لك أنت يقبل كتابات حياة برا يتخابع عرفتيها ما يزن أخلي يدالو تعنا ينبر نقول لنا برهراها عيني تمتنا زيادة حلفا قل ثم كردسان ويتمت مالتي زيادة زي ما سبنون حسومات رهرون أمو عسبكم بزحك خون ولودتي العول كتكونوا يوكم لازي رهروهات كونوا كم تأبهم رهروه زخانة رهروهات كنوا تاي تبرو أي تفردوا يفردكم أي تخوننوا كي تخوننوا حدقوا كحدقلكم هابوا هو هابكم بدي تسافروا له مسفري كسفركم بزح صدق زغبره بزح نغير يتوهب استقطبه قطباي ولا عن زرباي بقول ስለዚህ ብዙሕ ስራሕ ጽድቂ ዝሰርሐ ብዙሕ ጸጋ ሃብ እግዚአብሔር ይሁን ከም ይዝለና ዘሎ ብሰፈርኩም ይኹም ዝሰፈረልኩም ብዙሕ ስራሕ ጽድቂ ብዙሕ ኣብ መንፈሳዊ ዓለም ዝጎየ ክንዱ ድማ ሃብ እግዚአብሔር ዝዓበየ ጸጋ ይረክብ ማለት ነው ንኽንኹ እተፋረው እንታይ እተፋረው መስፈሪ ኣብ ሕቅፎኹም ክህባበኩም እዩ ምስትላኸ ኣበሎም عبور دون عبور كمرحبا يخليو كلتي أم دوخ نافقود قادا يكودنيو تما أرى خم مهرو يعبيو جن ها تما يرو مسود أنت يسخون كم مهرو يسخون سلام انتهي أب عين حو خازر لون تاي بسر تايا أنا بزي أخوين بسر كري خلاو عينه ويكاب زلهم مهك أو عيني زلوا بسر تري تقولوا تا بسر يلو تا وش تلا تريوات قولوا كريت قلنا مش بتعمل دك أنا قريب هذا زبسي بتازل دقة تاريخ ناطوي خاطر فتنو بتازل دقة معك افتكبر له ما لازم تحطوا قن ويدان تايل مثلكم أو عينكم زلون تايل وأبدي أقرأ تتكلم رامر آية مستقبلنا لذي أبانا زلون نجر كل جنديو أفتحونا زلون قن دكير من ياتو نجزارسنا نفسنا أصلا نفلت نجزارسنا وداينا أصلا نفلتو أبانا زلون نجر كل جندي نعم أبانا جندي خلوك زاوية نتزريو جندي قديرنا نتزيريو بسر نحاونا كنفتش لنوعلي بزر مايو أبا عين حاو خذر له بسر قديف كاس أبا كوس آلكا أبا عين خذر له جندي قديف كاس أبا عين بس أي خذر له بسر تحت دورانكا عين خاب جندي زي تري نحاوها حوي كأبا عين خاب بسر كوس آلكاس حدا جندي تبلغ مي يركات خير حتى قبوس
قدم ناتقول دي وعين خزر له تكبر أو صايو دهريو صبوق يرجع تريها صبوق يرجع تريها نينا وصقدم نتمسح خزر له نقول لمو دهريو أبحاو خسرنا ينقل كتريها تنيها صبوقهم تاي فري صبوق فري فري ما هم كان تاي فري صبوقهم حما فرخ فري خلو حما هم كان صبوق فرخ فري خلو أي كأننيو سلازي أتي صبوق قبل بوزرلو سب انتهي زوجة قبل استانو صبوق زوجة أتي بحما زمل الاستان لبدما بقافو انتهي زوجة عرفت راح تسمعوا رسالة تقولوا تخونوا الشيء زلوا وش بس كانت راح تسمعوا رسالة تقولوا تخونوا الشيء زلوا وش كاوش دي زلوا نجاري خالص تقول زي اللي تلاقي كهذا وصيت تقولي هوا سلازي أوشتنا زبالة نجارينا أبدأ ننس أبارقه كباف أف كاملات لبيت زارب أمه تحيا وايسب كاب سبق مزجبو سبق يوتس توقفوا دما كاب كفو مزجبو تيوتس حما يوتس أبقى وحن أبحث عن استمسترة جزاء مثلهم جميرو شعوب يا أنا تطلعنا عنه أبقى وحن تمسرة نتاج يروى فاس مزيو سلامة تايلا أقويتاي تبلوني له تتنكركم سمعني لمن تايلا أقويتاي تبلوني أنا زبلوغن تاي تقبرون أي تقبروني هم لذي قويتاي هم تبلوني زبلوكم قبروا زبلوكم نجارجن أي تقبروني هم أتي نباي زمتس نقالي سامعون تاي تقبر زقبروا سامعوا راح زخير يكونن سامعوا زقبريو قويتاي قبل فقوع زخونه سلازي قويتاي تبلو نزل لكم كسامعون راح يكونن تاخذ قبروا لكم سامعوكم تزبالكم متان كتقبروا ويو نمن كم زمسل كريوكم يا الشعوب نخلت يوم كريوم نمن يوم توم سامعهم زي قبرون توم سامعهم تيز قبرون زقبرون كلت يوم النبينا يوم إذا ناي كريستنا يوث أبدأ جزء الله كان كين أعرفه أبغى يترو أبنا جزء سنا مالتي بيت كسر رح كله يلشعوب تيز قبرة مجمرة أعميق زقعة مجمرة حريوها أبكى وحقال سرتا كلتنا قالين جيرو أعميق زقعة بخوح سرتا تم يروع مهر زلنا وأدام إحنا خفنا لازم برناس بورد أبكم هون نجي يعميق زقعة مور مسألة زعبية مور قربان زعبية مور مزحف بس قال أملاخ زدلدل السبب دعمو قزغير أب أمن دما وانجيلي أب كريستوس مسرافي سلازي أب تأمن يعمل كانوا خانن حنت جزا سمين توب زيحنا كيف وعدنا نحدان زيحنا يوم تيتخون كما سوقت يوم تفرط وابن زخون زيح همن تنكع يكون تينا نقبر قد مسارات زخون مسارات وغلات الحديثات متفرط ما نحن مسارات كسرات كلهم تيس كبر مجمرة قدم يقعد عميقات وقعد زمان مليخة سمين تو مليخة تدايبو تقصد يكون ثم إنجنيرز نحن ما ممكن ما زبالة تبرهوا وتقولون ناس حاسين كايسا هناك مدان كده الدليل مسارتنا إذا كذا نتقبل على طريق واحد لهم كذا دو زبلا منيم تحفظ اللوي مسارات نحن زبوق زي حيزو هكذا حنا مع تخنقع ويقاف فرس مفراسات ما تشكر انت يمسلكم مفراسات راح يكون اوش هذا من غير خلك ما تريد اوش هذا له خلك ما تريد سلازي وإذا انت يبلا له مسلكم أعميقوا زقعة مسرتون أبكوا حسرة سبع يتمثل دمساس وحج مسمسس توحد نتابيت دفاع تاي قبلت أبكوا حسرة سرة تاي كونت النقا يكالم فسرتها دوي لا تقع فليتا مالت بدي حريو نفتنا يحطها ماتيو سامعوا زقبرو زي قبرو قنا يوم قدامون تايم سامعون تايس قبريو زقبريو أنا حدا كده يستوعبنا قالنا نقبر كلنا تلقاه أملاك كم نوصل يردنا قن كنقبر كلنا كاب تزاز كذا كن فتسم كلنا مسوينا ناوينا نقرب لنا نبتي قالوا إنا نقرب مالك إتهم سامعون تايس زي قبرو زي فتسمو راح تسمعوا يوم قد لا يسمعوا يكون النقو يسمعوا يوم نتقال بقى يوم يسمعوا دايم تاس ودد
ተግባር ያትጎድል ስለዚህ ቶም ሰምዑ መሰረቶም እንታዩ ኖ ቶም ሰምዑ ቶም ሰሚዖም ዘይገብሩላ አመንታይ መስረቱ አብሉጻይ አብሉጻኮ ገዛ ክስራሕ ትኽእል እያ ይኮነ ክስራሕ ትኽእል እያ እኮ ክንሪኣ ንኽእል ኢና ነባሪት እያ ግዜያ ነዊሕ ድዩ ንቁርብ ግዜያ እያ ክረአ ትኽእል ድሕሪኡ ፋስ ተመፅዩ ማይ ተመፅዩ ወብራ ተመፅዩ ዝኾነ ነገር ንቅጥቃጥ ተመፅዩ እንታይ ትኸውን ቀዳሚት ዓናዊት ንሳ እያ ትኸውን ስለዚ ብዘይ መሰረት ኣብ ምድሪ ዝሰርሐ ሰብኣይ እዩ ዝመስል ኢኹም ብዘይ መሰረት ዝሰርሐ ኣብኡ ኩሉ ጥራሕ ዘንፀፈ ነፀላ ጥራሕ ገይሩ ዝመላለስ ከም ዝኸማይ ሓደ ግዜ ንፆም ንፀሎት ብሸለልትነት ዝርኢ ናይ ቅድስና ሂወት ከምዘይናቱ ዝሓስብ ኣብ ናይ እግዚአብሔር ሕጊ ሸለልትነት ዘርኢ ንቤተ ክርስቲያን ከም ኮሚኒቲ ዝርኢ ዝዓበየ ሽክርና ስጋውን ለእግዚአብሔር ብሰኣለግና ንበልዖ ዝመስለና ኩሉ ትእዛዝ እዩ ስለዚ ንስርቶ ዘለና እንታይ ንኸውን ዘለና መስለኩም እክን ዓሚቕ ኢና ንስርት ኣበይ ንስርቶ ዘለና ኣብ ላዕሊ ኢና ንስርቶ ኣብ ላዕሊ ኢና ነንፅፎ ስለዚ ዝተሰረትና ይመስለና ኣታ ደው ኢልካ ዘለካ እንታይ ክትገብር እዩ ከይትወድቕ ተጠንቀቕ ስለዚ ተነፂፋ እያ ዘላ ሓደ መዓልቲ ንፋስ ምስ ዝመፅእ ቀዳማይ ትእለመን ይመስለኩም እሱ እዩ ዝእለ ምክንያቱ ዓሙቐን ኣይተሰረተን ኣሎ ታሕቲ ገፁ ስለዚ መሰረት ኣብ ዘይብሉ ዝተሰረተ ውሑድ ደፈኣ ሃገዛ ድማ እንታይ ኮነት ወደቐት ኣወዳደቓ እንታይ ኮነ እሱም እዩ ድሕሪኡ ኣወዳደቓ ታቤትኣ ድማ ዓብዪ ይኮነ ምክንያቱ እሳ ወዲቓ ብስድራ ቤት ተመፂና ኣቦ ወይ ኣደ ምስ ዝወድቕ መን እዩ ዝልክም ቀዲሙ ውላድ እዩ ዝልከም ውላድ ተለኪሙ ብድሕሪኡ ቤተሰብ ብድሕሪኡ ሰብ ሓዳር መራእይዎም ሰብ ሓዳር ድሕዳር የተሰማሚዖም ቀዳማይ ተጠቃዒ መን እዩ ቆልዓ እዩ ብድሕሪኡ ስድሮኦም እዮም ኮ ዝበኣስ ብድሕሪኦም ካብኡ ቀፂሉ ይዕረኽቶም ክበኣሱ ይኽእሉ እዮም ብዙሕ ነገር ኢኻ ዘፍርስ ድሕሪኡ ዝቕፅል ቤተ ክርስቲያን ንክኾኑ ትዓርፍ ትኽእል እያ ድሕር ደኣ ብቅድስና ምምድራስ ዘይሃልዩ ማለት እዩ ስለዚ ከም ልማድ ምምድራስ ንኸውን ስለዚ እግዚኣብሔር ናይ ገበርቲ ናይ ፈፀምትን ሰባት ይግበረና ነቲ ወንጌል በዚኣ ትውድእ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ሰማዕናዮ ልብና ይሕድረና ሰማዕናዮ ኩሉ ሰሚዕና ንገብር ሰባት ይግበረና እግዚአብሔር ከም ፈቃድ እግዚአብሔር ብሰላምና ቀዲ ብሰላም የቀኒየና ንቅፅል ዘሎ ሰሙን ምዕራፍ ክንደይ ምዕራፍ 7 እግዚአብሔር ናይ ሽዑ ሰባት ይበለና ስብሐት ለእግዚአብሔር አምኖ አርስትክሙ ሰላም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ግራኒት ማርያም ቅዱስ ምስክሮ ተረዲ ተረዲ ነው ዮ ማረና ዮ ማረና ዮ ማረና እንተ ማርያም ተጻድቃን
ሰላም ይብዛና ጾምና ድማ በፈጽመና እግዚአብሔር አቡነ ዘበሰማያት ይበል። አምኖ አርስትከሙ ሀበ እግዚአብሔር አምላክነ በደገብሩ ካህን ከመ ይባርከነ ምስለ መንፈስከ አሜን። እግዚአብሔር ጸጋ ነሳይነ ወይወተ ረከብነ በኃይለ መስቀሉ ለኢየሱስ ክርስቶስ ሽያከ እግዚኦ ንአኩት ለዚአነ ጸጋ ዘመንፈስ እትዉ በሰላም ሰላም ይውለና እግዚአብሔር ሰላሙን በረከቱን ይብዛልና ለዓለምና ድማ ሰላም ያበልና እግዚአብሔር አምላክና ሰረተ ክርስቲያን በረከትን ረድኤትን ናይድና ቅድስት ድንግል ማርያም ጸሎታን በረድኤታን ተማልደልና እመቤታችን ቅድስት ድንግል ማርያም ብርሃነ ልደቱ ድማ በሰላም ይብዛና እግዚአብሔር ዝሞቱ መንግሥተ ሰማያት የዋርሶም ዝሓመሙ ፈውስ ምሕረት ይላከሎም ሰውል ሕፃናትና አብየና ሽማግሌታትና ድማ በርታአልና እግዚአብሔር አምላክ አቡነ ዘበሰማያት እንበል ተቀደስ